يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سبحان اللہ۔ اے اذان the time نہیں، جو شاید کہ مطلب کوئی بندے کوں مغالطہ تھیوے کہ اذان دی نہ پڑھدا پئے، سلام پڑھو جا۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ سبحان اللہ۔ جے جتنا شان خدا بخشی، پر ادب کریں توں مالا۔ واہ۔ اللہ اللہ۔ ہئی مانرا جو علقمہ تے سئیں حکم سݨایا بھا دا۔ سمجھ آوے تو سبحان اللہ۔ جے جتنا شان خدا بخشی، پر ادب کریں توں مالا۔ ہئی مانرا جو علقمہ تے سئیں حکم سݨایا بھا دا۔ ہوندے نازک دل ہن پیو ماء دے، جݙاں ٻولے ٻول حیا دا۔ ہر ویلے شوق وئی راہندی، متاں پووی قہر خدا دا۔ بے شمار حمد و ثنا دے بعد اور بے شمار درود و سلام دے بعد اللہ دے پاک کلام دے وچوں چھوٹی جہی آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ جل مجدہ الکریم حق سچ رہوݨ دی توفیق عطا فرماوے۔ جتنا حضرات میں سمیت تشریف فرما ہو، علماء کرام، ثنا خوان مصطفیٰ، کل حضرات، اللہ سب دی حاضری قبول فرما کے قدم قدم دے اتے بے شمار نیکیاں عطا فرماوے۔ میں قبلہ حاجی احمد بھائی صابر صاحب نے حکم فرمایا، صبح کوں ٹیلی فون کیتا انہاں نے۔ بندہ ناچیز نے انہاں دے حکم دی تعمیل کریندے ہوئے حاضری اللہ پاک نے موقع عطا کیتا۔ اللہ جل مجدہ الکریم جس اماں بی بی the ایصال ثواب دی محفل ہے، اللہ پاک سب دی حاضری قبول فرما کے اپݨی بارگاہ وچ قبول فرما کے اللہ پاک اماں بی بی کوں غریق رحمت فرماوے۔ آمین۔ میرے برادر مکرم، تساں خود ڄاݨدے وے، خود ڄاݨدے وے، میں تاں طالب علم ہاں کہ میری اتنی جسارت نہیں کہ میں بیان کراں۔ ماشاءاللہ فریدی صاحب قبلہ اچھا سوہݨا بیان کریندے پئے ہن۔ میں وی انشاءاللہ ہک حدیث پاک تہاݙی خدمت پیش کریساں۔ تہاݙے سامݨے حضرت علامہ مولانا قاری عبدالجبار صاحب سعیدی دامت برکاتہم العالیہ تشریف فرما ہن، آپ وی کتاب لاجواب ارشاد فرمیسن۔ تساں حضرات اور میں ناچیز آپ دا بیان سݨ کے انشاءاللہ العزیز اساں اپݨے دلاں کوں خوش کریسوں۔ اللہ پاک انہاں دے عمر وچ، صحت وچ، علم وچ، عمل وچ اللہ پاک برکت عطا فرمائے۔ جتنا حضرات تشریف فرما ہو، اللہ سب دی خیر فرماوے۔ اللہ پاک نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ وبالوالدین احسانا، اپݨے والدین نال سوہݨا احسان کرو۔ تھوڑا تھوڑا ٻولو بیٹے۔ کوئی بات نہیں ہوگا۔ لنگھ آئے وے تاں اللہ تہاکوں ٻولݨ دی توفیق ݙیسی۔ کوشش تساں کرو، توفیق ضرور ݙیسی۔ اللہ جل مجدہ الکریم نے اپݨی کتاب دے اندر ارشاد فرمایا، وبالوالدین احسانا، اپݨے والدین نال سوہݨا سلوک کرو، احسان کرو۔ حدیث مصطفیٰ تہاݙی خدمت پیش کیتی ہے، فرمایا، بروا الوالدین احسانا، اپݨے والدین نال احسان کرو۔ اللہ دا قرآن وی فرمیندے والدین نال احسان کرو، نبی دا فرمان وی ارشاد فرمیندے کہ اپݨے والدین نال احسان کرو۔ اے حدیث مصطفیٰ دا ترجمہ ہئی، پچھلے جیڑھا آیت کریمہ پڑھی ہے، آیت کریمہ دا ترجمہ ہئی۔ میں ہک طبرانی شریف دی حدیث ہے، ٹائم 20 منٹ میرے، او تہاݙی خدمت وچ حدیث پیش کر کے انشاءاللہ اجازت دا طلبگار تھیساں۔ نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک دے اندر ہک غلام ہے، ستور دا صحابی آ، جٹ صحابی آ، دیہات دے رہݨ والا۔ ایں حدیث پاک کوں، طبرانی شریف دی حدیث ہے، علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم ایں حدیث پاک دے راوی ہن۔ او بندہ حضور دی بارگاہ وچ آ کے ٻیٹھے تے میرے آقا کریم دا معمول ہا کہ سڄے پاسوں ہک ہک غلام کول ایویں پچھدے آون۔ توجہ میرے ول کرو۔ ایویں سڄے پاسوں حضور ہک ہک غلام کول پچھن آ کہ آوݨ دا حال سݨا۔ اے نہ ہئی کہ مولوی جیکوں ٹنگے چوتھے کوں ݙیکھے، پہلے اوندی ڳالھ سݨسی۔ تساں ٻولیسو تاں میں اپݨا بیان 20 منٹ ختم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ورنہ 12 بجے تک میں بیان کریساں، بس علامہ صاحب دی اپݨی مرضی، کیونکہ انہیں ادارہ وی انہیں دا، مالک وی ہے، بس انہیں دی تاں مرضی، انہیں کوئی روک نہیں سڳدا۔ میرے تاں صابری صاحب وی بٹن دبا سڳدے، آکھ سڳدے، انہاں کوں تاں نہیں آکھ سڳدا نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول ہا کہ سڄے پاسوں غلام کوں ایویں پچھدے آون ہا۔ جی، سبحان اللہ۔ آوݨ دا حال سݨا۔ اڄ کل وی پیراں وچ، بزرگاں وچ میں ݙٹھے، خواجہ محمد اکرم شاہ جمالی رحمۃ اللہ علیہ، میرے بڑے حضرت نال تعلقات ہن، کݙاں کݙاں جݙاں حاضری تھی ڳیا تے آپ ایویں ترتیب نال جو پچھے نا، میکوں حدیث یاد آ ویندی۔ اے بزرگاں دا معمول ہے۔ حتیٰ جیڑھا کاٹن دا جوڑا لائی آوے تے ایویں کھنڈیا آوے، جھکا کھبا پئی آوے، پہلے آکھسن ہیندی کوں پہلے پچھو۔ بھاویں گھر وچ اوندا جیڑھا جیڑھا حشر تھیندا ہووے، اوندی بیک تاں کہیں نہیں ݙٹھی، مگر ہوں ویلے خوشامد کریسی ہر بندہ۔ ہݨ اتھائیں جو کوئی آ ونڄے، میں سمے تے سارے اٹھی پیسوں۔ لیکن بجائے بھاویں پیر آوے، منبر رسول تے ٻیٹھے، بے شک نہ اٹھو۔ مولوی آوے، بے شک نہ اٹھو۔ رب دے قرآن کولوں کیندا وݙا پروٹوکول ہے؟ ٻولو تاں سہی۔ سچی ڳالھ کرنا، مولوی آکھسن، نہ پیر آکھسن، نہ ثنا خوان آکھسن، نہ قاری آکھسن۔ او آہدن ساݙی عزت ودھدی پئی ہے۔ قرآن کولوں ودھ کیندی پروٹوکول ہے؟ میکوں ݙسو۔ قرآن پڑھیندا پئے، اٹھی کھڑے نعرے پئے مریندے، مولوی دے باغ ہے۔ تلاوت ہی نہیں پئی۔ ہاں۔ یعنی قرآن دی اہمیت کائنی، بندے دی اہمیت ہے۔ ہݨ آ ونڄے اتھائیں کوئی تہاݙا سیاسی بندہ، تاں مولوی کوں تاں کوئی سݨسی کوئی نہ، ہݨ ہک مقصد دروازے تے پہنچن مارکا۔ مولوی کوئی سولنگ لوا ݙیوݨی اوندی خاطر کہ مقصد تعظیم کرے۔ مولوی کوئی بجلی دے کھمبے لوا ݙیوݨے۔ مگر اتنا ضرور ہے کہ تہاݙے سینے وچ 30 سپارے تہاݙے ٻال دے سینے وچ تاں پیندا ٻیٹھے۔ اے تھوڑی قدر ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، نبی سئیں دا معمول ہا، سڄے پاسوں میں پچھے نا ترتیب دے نال۔ جی، جی، کیا بات ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم غلاماں کول پچھدے آئے، پچھدے آئے، جݙاں اوں دیہاتی نبی دے غلام دی واری آئی ہے، میرے نبی متوجہ تھئے غلام دی طرف۔ فرمائے نے، یار، آوݨ دا حال سݨا۔ طبرانی شریف دی حدیث پیا بیان کریندا، اوندا ترجمہ پیا سݨیندا، اوندا خلاصہ تے تشریح پیا سݨیندا۔ نبی سئیں پچھے، فرمائے نے، غلاما، آوݨ دا حال سݨا۔ آہدے، آقا، میکوں اٹھ پسند ہے۔ سبحان اللہ۔ جیڑھا نعت خواں ہے، جیڑھا ݙو مل وین، او اپݨی نعت خوانی دا ذکر کریسن، عالم ݙو کٹھے تھی وین، اپݨے بیان دا ذکر کریسن، جٹ جتھاں کٹھے تھی وین، راہدھی دا ذکر کریسن، جتھاں وپاری کٹھے تھی وین، اپݨے وپار دا ذکر کریندے۔ ذکر کریسن، اوکوں اٹھ نال پیار ہا، سوال جو ہا، آہدے، آقا، میکوں اٹھ پسند ہے۔ نال علی سئیں ٻیٹھے ہن، میرے ول ݙیکھو، علی سئیں ہک ماریے، کیا پیا منگدائیں؟ سئیں فرمائے، کیا پیا منگدائیں؟ جیڑھا کجھ منگیا۔ میں ہک مقام تے، ہک جگہ تے ڳیا، دریا دے پار۔ بیان ہک مولوی صاحب کریندا پیا، مسلمانو، حاتم طائی دی سخاوت دے بارے۔ جݙاں میری واری آئی ہے، میں بیان کیتے، میں ݙسائے، حاتم طائی بڑا سخی ہا، اوندے محل دے 40 دروازے ہن۔ ڳالھ توجہ نال سݨسو۔ اوندے محل دے 40 دروازے ہن، فقیر ہک دروازے کولوں شروع کریندا، ول ٻئے تے ویندا، ٻئے تے ویندا، 40 دروازے تے ویندا، حاضری ݙیندا ڳا، ول خیرات ملدی ہئی۔ ہک بندے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سئیں دے سامݨے حاتم طائی دی سخاوت دا ذکر کیتے۔ آپ فرمائے، میاں، میں منیندا، او وݙا سخی ہا، پر زبان بند کر، میرے سامݨے اوندی سخاوت دا ذکر نہ کر۔ او آہدے، غریب نواز دا کیوں نہ کراں، اتنا سخی جو ہا۔ میرے کریم نبی دا غلام جلال جائے فاروق اعظم۔ آپ فرمائے نے، میاں، اوندی طلب تاں پوری نہ تھیندی ہئی، اوندی دی پیاس تاں نہ ٻجھدی ہئی۔ فرمایا بار بار ول دروازے تے آندا، 40 دروازے تے پھردا، چکر لیندا۔ فرمایا میݙے کریم نبی دا تاں او دروازہ ہے جیڑھا ہک واری آئے دوبارہ منگݨ دی لوڑ نہیں پئی۔ نبی اتنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ بہت سوہݨا۔ فرمایا میرے نبی دا او دروازہ ہے جیڑھا ہک واری آئے دوبارہ منگݨ دی لوڑ نہیں پئی۔ پچھو علامہ صاحب کولوں۔ فرمایا ابو بکر آئے صدیق بݨا چھوڑے، عمر آئے فاروق اعظم بݨا چھوڑے، عثمان آئے ذوالنورین بݨا چھوڑے، علی آئے شیر خدا بݨا چھوڑے۔ میرے نبی دا او دروازہ ہے جیڑھا ہک واری آئے دوبارہ منگݨ دی لوڑ نہیں پئی۔ پاک علی فرمیندن، نبی دا ایݙا سخی ہے۔ فرمایا اڄ توں سوال کریا، میں ݙیکھاں گا میرا نبی تیکوں کیا عطا کریندا ہا۔ اوں جوان آکھے، علی تیرے ذہن اچ کیا ہا؟ آپ فرمیندے، میرے ذہن اچ اے خیال ہے کہ نبی کولوں جنت منگسی۔ منگسی۔ سبحان اللہ۔ نبی کولوں جنت۔ کیا بات ہے۔ اے ہݨ میں تاں نہیں آکھیا، علامہ صاحب تاں نہیں آکھیا۔ اے رب دا قرآن 28 سپارہ آہدا کھڑے، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ فرمایا جیڑھا کجھ میرا نبی عطا فرماوے تساں گھن گھنو، جیڑھی چیز کولوں روکے رک ونڄو۔ میں سمجھے میرے نبی کولوں جنت منگسی۔ او دیہاتی نبی دا غلام اکھ کھول کے پاک علی دے چہرے ول ݙٹھے۔ آہدے علی، واقعی نبی جنت عطا کریندن، میں منیندا۔ میکوں اس دی ضرورت ہئی، نبی دا غلام آں، جنت آٹومیٹک مل ویسے۔ میکوں جو طلب اس دی ہئی، میں سوال تاں اوہو کرنا۔ میکوں پیاس ہووے پاݨی دی، روٹی تاں نہیں منگ سڳدا۔ میکوں طلب ہووے روٹی دی، میں روٹی کھاوݨی ہووے، چاہ تاں نہیں منگ سڳدا۔ میکوں طلب ہئی اس دی، میں اس منگے۔ میکوں پتہ ہے جیندے ہتھ وچ ہتھ ݙتے، میں خود جنت۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ قربان ونڄاں، عرض کریندا، نبی سوہݨے مسکراندے ٻیٹھے، نبی سئیں حضرت علی دی تائید فرمائی نے، فرمائے نے، غلاما، میرے علی سچ آکھے، اڄ توں جنت دا سوال کریا، میں نبی تیکوں جنت عطا کراں ہا۔ جݙاں اے ڳالھ تھئی ہے، توجہ ہے نا؟ جݙاں اے ڳالھ تھئی ہے، قربان ونڄاں، علی سئیں بار بار ݙیہدے پئے، یار تیں چنڳا نہیں کیتا، اٹھ منگ ٻیٹھیں، اٹھ دی کیا حیثیت ہے نبی سئیں دے سامݨے، توں جنت منگیا۔ نبی سئیں اے جملے سݨے، علی سئیں دے فرمائے نے، موسیٰ نبی دے دور دی جیڑھی ٻڈھڑی ہئی، توں اوندے کول نہیں ڳیا گزریں، تیرے کول تاں اوہ ٻڈھڑی چنڳی ہئی، نبی سئیں فرمائے۔ اللہ اللہ۔ ہاں۔ او نبی دا غلام دیہاتی حیران کہ حضور کیا ارشاد ٻیٹھے فرمیندے۔ قربان ونڄاں، اوں پچھے، اگر نبی دا غلام توں ہا، نبی سئیں فرمایا، موسیٰ نبی دے دور دی ٻڈھڑی وی تیرے کول چنڳی ہئی۔ قربان ونڄاں، اوں پچھݨ دا موقع مل پئے، نبی سئیں فرمایا، او ٻڈھڑی تیرے کول چنڳی ہئی۔ تے قربان ونڄاں، دیہاتی غلام آہدے، سوہݨا، او کیویں؟ فرمایا، اللہ پاک دی خدمت وچ مسلمانو، جݙاں موسیٰ نبی ڳئے، اللہ فرمایا، میرا نبی، میں تیکوں تاں ملساں، تیرے نال ہم کلام تاں تھیساں، توں میرے یوسف نبی دا تابوت چا کے ونڄیں۔ نشاندہی اللہ نے کیتی۔ جو دریا دے کنارے آپ مدفون ہن، آپ دا مزار ہے یا دریا دے درمیان ہے، مگر اللہ ایہو حکم مطلق فرمائے، میرے نبی یوسف دی مزار تے ونڄیں۔ معلوم تھیا قبراں تے ونڄݨا نبی دی سنت ہے، حکم خدا۔ پاک موسیٰ علیہ الصلوٰۃ والسلام میرے سڄݨو، پچھدے پچھاندے ودن، اللہ دے نبی ہن، جلیل القدر صحابی ہن۔ ذرا غور نال، توجہ نال سݨو، غریب دا ٻال۔ مسلمانو، کئی نبی دا ذکر چار سورتاں وچ آئے، کئی نبی دا ترائے سورتاں وچ ذکر آئے، کئی نبی دا 12 سورتاں وچ آئے، کئی نبی دا نو سورتاں وچ آئے، کئی نبی دا ہک سورت وچ آئے، کئی نبی دا 18 سورتاں وچ آئے۔ ہک پاک موسیٰ علیہ السلام ہن، جنہاں دا ذکر اللہ دے قرآن وچ 29 سورتاں وچ آئے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام پچھدے ودن، میاں، یوسف نبی دی مزار کتھاں ہے، اوندی قبر مبارک کتھاں ہے؟ نبی ہو کے قبر دا ودا پچھدے۔ معلوم تھیا قبراں تے مزاراں تے ونڄݨا نبی دی سنت ہے۔ ہک بندہ ملے، اوں آکھے، سوہݨا، میکوں تاں پتہ کائنی، ہک ٻڈھڑی ہے جیندی عمر کافی زیادہ ہے، او وݙی عمر رسیدہ ٻڈھڑی ہے، اونکوں علم ہے پیا یوسف نبی دی مزار دا۔ اللہ دے نبی فرمایا، میکوں گھن ڄلو اوں ٻڈھڑی دے کول، میں ملاقات کرینداں، اوندے کول پچھداں کہ اللہ دے پاک نبی دا مزار کتھاں ہے۔ قربان ونڄاں، جݙاں ٻڈھڑی کول پاک موسیٰ علیہ السلام ڳن، پچھݨا کیتے نے، فرمایا، اماں ٻڈھڑی، اے ݙسا یوسف نبی دا مزار کتھاں ہے؟ ٻڈھڑی بڑی سیاݨی ہئی، اوں آکھیا، ایویں ݙسا ݙیواں، کجھ لڳسی۔ واہ واہ۔ ساکوں تاں کلمہ ایویں نصیب تھی پئے، ایویں نا، قرآن ایویں نصیب تھئے، جنہاں مولوی قرآن پڑھے تے ساکوں کیا ہے؟ مولوی اوں ویلے چنڳا ہوندے، جیلے ٻال ڄمے، اوں ویلے اذان پڑھݨ جوڳا کائنی ہوندا، اوں تے ݙیکھ فلاسفیاں کریندے، اوں ٹچکیاں کریندے۔ مولوی ڄمݨ کوں لا کے مرݨ دم تک مولوی تہاݙے کم آوے۔ کم و پیشہ ہر بندے وچ ہوندن، مولوی تاں ہوندن، انسان جو تھیا، انسان ہے نسیان کولوں، نسیان دا معنی تھیندے بھلݨ۔ جیویں تساں پکائی ودے بابا آدم کوں بھل ڳیا۔ معاذ اللہ، نبی بھلدا نہیں۔ قرآن دا 16واں سپارہ پڑھ کے، فنسي ولم نجد له عزما، میرے نبی کوں نسیان تھی ڳئے، ذہن توں ڳالھ نکل ڳئی ہے، پر نبی بھلݨ توں پاک ہوندے۔ بے شک، بے شک، بالکل۔ جتھاں ڳالھ ملی ڳئی، مولوی تے کیتی آیا۔ جیندے پچھوں آہدے وے، پچھوں امام دا اللہ اکبر، اوں ویلے ہک ہتھ چا کے آہدے وے، پچھوں امام دا اللہ اکبر، جیندے مسیت دا دروازہ ݙٹھا نہیں، نہیں آ۔ تیری نماز دا کیا حال ہے؟ پچھاں تہاݙے کولوں۔ اے نہیں آ۔ او کی ہووے؟ تہاݙے مزاج دی طرح ہووے مولوی، مولوی منفرد ہووے۔ عرض پیا کرینداں، ٹائم نہیں ورنہ ݙساں تہاکوں امام دی قدر تے شان۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام دی مزار دا پچھے، ٻڈھڑی آکھے، ایویں ݙسا ݙے، کجھ لڳسی، ایویں نہیں ݙسیندی۔ واہ، واہ، کیا بات۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جلالی نبی جو ہن، آپ جوش اچ ہن، اللہ حکم فرمائے، میرا نبی جوش نہیں کرݨا۔ ہائے ہائے۔ میرا نبی خیال کریں، جوش نہیں کرݨا، ٻڈھڑی نال سخت لہجے نال نہ کلام فرما۔ اے ایویں نہ ݙسیسی، ٻڈھڑی تاں ٻڈھڑی، عام ٻڈھڑی تاں نہ ہئی، او وی تاں رنی ہوئی۔ سبحان اللہ۔ پاک موسیٰ علیہ السلام فرمائے، ٻڈھڑی کیا منگدی؟ اوں آکھے، میں نہ پیسے منگدی ہاں، نہ دولت منگدی ہاں، نہ میں تاج و تخت منگدی ہاں، مگر میں ایہو کجھ چاہندی ہاں، جیڑھے محل اچ تساں آرام فرماؤ جنت اچ، میں چاہندی ہاں میݙا محل وی تیݙے نال ہووے، میݙا مسکن تیݙے نال ہووے، میں اتھائیں اوں محل دے نال تیݙی ہمسائی ہوواں، میکوں ہمسائی ہووݨ دا سرٹیفکیٹ تساں چا ݙیوو، پتہ میں ݙسیندی۔ توجہ ہے نا میری بات تے؟ ایویں ݙسا ݙیواں، کجھ لڳسی۔ قربان ونڄاں۔ اللہ دے پاک نبی موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، اچھا، اے جیڑھا دعویٰ کیتے، نبی جو ہن، رب دی رضا جو ضروری ہے۔ آپ خاموش تھئے، اللہ وحی نازل کیتی ہے۔ میرا نبی خاموش کیوں تھی ڳئے؟ ہاں نال ہاں ملا ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے جو آہدی کھڑی ہے تیݙی ہمسائی بݨاں، تیݙے محل نال میݙا محل وی ہووے، جتھاں تساں رہائش پذیر ہوسو، میں چاہندی ہاں میں تہاݙی ہمسائی ہوواں۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے نہیں کیا کہ میں مقابلہ نہیں سی کیتا، بولا ہے۔ توجہ فرمائے، تیݙی ہمسائی ہوواں، بے شک میں تہاݙی نوکر سہی، میں چاہندی ہاں تہاݙی ہمسائی ہوواں، میݙی برابری نہیں، میں نہیں چاہندی جیڑھے محلے تساں ہو میں اوں محلے ہوواں۔ فرمایا نبیاں دے مقام اعلیٰ تے افضل ہوسن۔ فرمایا میں چاہندی ہاں تہاݙی نوکر ہوواں، پر ہوواں تیݙی ہمسائی۔ سبحان۔ جیویں حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں حضور کوں وضو جو کرویندے ٻیٹھن، حضور فرمایا سل ربیعہ، منگ ربیعہ۔ اوں آکھیا ٻیا تاں کجھ نہیں منگدا، میں آکھیا مکے دا پلاٹ جیڑھا میرے ناں الاٹمنٹ کرا ݙیو، جیڑھا فرنٹ تے پئے۔ کائنا۔ آکھیا، إني أسألك مرافقتك في الجنة۔ سوہݨا، جیڑھا نوکری ہے، تہاݙا جائے نماز، تہاݙا مصلیٰ ہے، سارا کجھ ݙیندا، میں چاہندا ایہا نوکری توڑ دی پئی ملے۔ فرمایا، وغير ذلك، کجھ ٻیا منگ۔ اوں آکھیا، ایں توں ٻیا ودھ کیا ہے؟ هو ذاك يا رسول الله، کملی والے میکوں او کافی ہے۔ توجہ ہے نا میری بات تے؟ میں ٹائم ݙیندا ٻیٹھاں۔ کیا بات ہے۔ نبی سئیں، اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ٻڈھڑی منگ۔ منگ۔ اوں آکھیا، میکوں ہمسایہ چا بݨا، پتہ میں ݙسیندی ہاں۔ میں کوئی پیسے منگدی ہاں، میں سونا منگدی ہاں، چاندی منگدی ہاں، میں محلات دنیا تے نہیں منگدی، میں کیا جنت تے میں تہاݙی ہمسائی ہوواں۔ نبی خاموش تھئے، اللہ فرمایا، میرا پیارا پیغمبر، وعدہ توں چا کر، جنت میں کرے۔ سبحان اللہ۔ ہݨ ایندے نال قرآن دی آیت پڑھاں، مولوی صاحب، حدیث شاید کہ ضعیف ہووے۔ اے میری ڳالھ یاد رکھے، علماء تشریف فرمائن، ضعیف کوں آہدن ہک بندہ ہک ٻڈھڑا ہووے، مثال پیا ݙینا، عمر رسیدہ ہووے تے ٻیا اوندے نال نوجوان ہووے، جو علامہ صاحب تشریف فرمائن۔ تے صاحب کہہ رہیا تھا، او ضعیف دا جیندی عمر زیادہ ہووے، اونکوں ضعیف آہدے سے، بزرگ آہدے سے، جیندی عمر زیادہ ہووے۔ ٻولو نا، جیندی عمر زیادہ ہووے۔ تے ایں ضعیف کوں حدیث دا آخری دی ضعیف، جیندی عمر زیادہ ہووے، جیندی سنت مصطفیٰ دے نال من کے ملدی ہووے، اوندی عمر زیادہ ہووے، اونکوں ضعیف آہدے۔ میں ہک جا تقریر پیا کراں تے ہک مولوی صاحب آکھݨ لڳا، اے پرچی لکھو، مولوی صاحب تساں عقلی جواب ݙیو، اکثر تساں نقلی جواب ݙیندے پئے۔ اے ڳالھ حضرت سمجھ سے۔ میں کہیا ہمیشہ ݙیوݨا وی نقل چاہیدا ہے کہ عقل تے کیا ہے۔ جیڑھا نقل تھی جاوے، مثال ہے میں روایت کیتی انہاں دے کول، انہاں روایت کیتی اپݨے مرشد کول، مرشد کریم کیتے ٻئے کول، جیڑھا ٻئے کول، ہݨ بعد نقل ہے۔ میں کہیا توں نقلی میں سمجھدے، ݙو نمبر آ ڳئے۔ ہاں، نقلی نہیں سمجھدے۔ پہلے سیاݨے آہدن، پہلے تولو پھر ٻولو۔ آکھ تاں ݙتا، اللہ نے فرمایا، ہمسائی ہووݨ دا وعدہ توں تاں کر، جنت میں عطا کریساں۔ قرآن آہدے، تلک الجنۃ التی نورث من عبادنا، جنت انہاں کوں میں وراثت تے ݙے چھوڑی ہے۔ میݙا حبیب تیݙی مرضی، جیکوں عطا کر ݙیویں، جیکوں نہ ݙیویں، تیݙی مرضی ہے، تیکوں جو میں جنت دا وارث بݨا ݙے۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، میرا پیارا پیغمبر، توں خاموش کیوں تھی ڳئے؟ وعدہ توں تاں کر، جنت میں کریساں۔ میرا ٹائم we پورا تھی ڳئے، حدیث وی ماشاءاللہ پوری تھی ڳئی، بلکہ توں 3 منٹ میرے راہ تے پئے۔ میری گھڑی دے مطابق اللہ دی بارگاہ دعا۔